الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عنا وجہ الحسین اکشف کربی و کرب المؤمنین بحق أخيك الحسين۔ یا باب الحوائج، یا حجاب أم المصائب، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ بسم اللہ۔ سید آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ میں جو نوکر ہاں، بسم اللہ، بسم اللہ، میں جو نوکر ہاں، بسم اللہ۔ سید آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ جݙاں غازی نے فرمایا، میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر چا۔ بسم اللہ، میں جو نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ، میں جو نوکر ہاں۔ میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر چایا۔ سید آہدے تہاݙے ڳل وچ اکبر ہے، وہ میں پایا وا۔ تہاݙے پتر حسرت نبھایا۔ سید آہدے میݙی مجبوری ہے، میݙے بازو کوئی۔ سارے ماتم کرو نا، سارے ماتم کرو۔ جی بسم اللہ، بسم اللہ، میں جو نوکر۔ او تہاݙے ڳل وچ اکبر، جی بسم اللہ، میں جو، تہاݙے ڳل وچ اکبر، تہاݙے ڳل وچ اکبر ہے، وہ میں پایا وا۔ تہاݙے پتر حسرت نبھایا۔ سید آہدے میݙی مجبوری ہے، میݙے بازو کوئی نہیں۔ توں تھکا ہویا دکھیا۔ جیڑھے ماتمی عزادار ٻیٹھے ہو، میکوں ممبر دی قسم ہے، میݙا امام حسین بھرا دے سرہاندے آ ٻیٹھے، بھرا دا سر چا کے جھولی اچ پائے، ویݨ کر کے رو رو کے آہدے، اٹھی مل گھن علماں والیا، تیݙے ویر دی کمر تاں جھک ڳئی اے، جیڑھے خالی جام کوں چئی کھڑے ہن، پیاساں دی آس ہݨ مک۔ شاباش۔ تہاݙی زندگی ہووے، میں راضی کھڑاں، آخری ویݨ کرݨا چاہنداں۔ میݙی سائیں جی بسم اللہ، میں جو نوکر ہاں، تہاݙی زندگی ہووے۔ غیرت مندو، قیامت دا منظر آئی، سید رو کے آہدے، مولا، میں 32 سال نوکری کریندا ریہاں۔ آواز آندی ہے، میݙا چھیکڑی ویلا ہے، میں کوئی شے پندا، میکوں خالی نہ ولائیں۔ سید رو کے آہدے، غازی کیا آکھݨا چاہندا ہیں؟ سید آہدے، تیݙی نہ منیساں تے ٻیا کیندی منیساں؟ غازی رو رو کے آہدے، میݙی لاش کوں خیمے نہ نیویں، ایہا ڳالھ جگر کوں کھاندی اے۔ متاں ویر کوں چا کے آ ٻہاوے، تیݙی دھی توں شرم۔